هڪ هڪ تڪليف جو رب توکي اجر ڏيندو. تو جيڪو صبر ڪيو آهي نه، ان کي مذاق نه سمجهه. مان توسان ڳالهه ڪيان ٿو، ان ڏي ڌيان ڏجانء. رب جي عزت جو قسم، هڪ هڪ تڪليف جو رب توکي اجر ڏيندو. تون سجدي ۾ ويندي خوشيء جا ڳوڙها وهائيندين. منهنجي زندگي جو تجربو آهي. سجدي ۾ ويندي ايترا تنهنجي اکين مان ڳوڙها وهندا جو الله ڏي مٿي سر ڪري رب جا شڪر ادا ڪندين. هي تڪليف تنهنجي ضايع نه ٿيندي. ها ڏس هن مهل توکي صحت آ، توکي جان آ، توکي پنهنجي پرواهه به ڪونهي. جڏهن اها صحت توکي اسپتال ۾ اندر داخل ڪرائيندي نه ته پوء توکي پنهنجي جان جي وڏي پرواهه ٿيندي. هڪ هڪ کي چوندي دعا ڪيو مان ٺيڪ ٿيان. هڪ هڪ کي چوندي دعا ڪيو مان ٺيڪ آهيان او ٺيڪ ٿيان. بهرحال اڄ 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 تون صحت ۾ آن، اڄ رب توکي باقاعدي جان قوت ڏني آ، الله ڏي سجدا ڪر. ها رب ڏي سجدا ڪر، تنهنجو ايمان اهو آ، اڻ ڏٺي رب تي اعتبار ته ڪري ڏس نه. ها اڻ ڏٺي الله تي اعتبار ڪر، توکي ڏس جي ڪيئن ٿو بدلائي ڇڏي. رب جي عزت جو قسم مان خالق اڪبر مان واقف آهيان. مان واقف آهيان، ان جي معجزن کان واقف آهيان، ان جي صبر کي مان آزمايو آهي، ان مان واقف آهيان، هر تڪليف کان گذريو آهيان، ان تڪليف کان بعد ۾ رب مون کي شادمان ان کان واقف آهيان. اي اڄ منهنجي ڳالهه تي اعتبار ڪر، مٿي آسمان تي منهن ڪر، رب کي چئو رب واقعي مان توسان غداري ڪئي آهي، غدار آهيان. مون کي معاف ڪر هاڻي مان تو ڏي جهڪڻ ٿو چاهيان. اي جيستاڻي ساهه ۾ دم اٿئي نه، رب کان پاڻ کي پري نه ڪجانء. زندگيء جا توکي اهي معجزا به ڏسندو، اهي به ڏسندين جو تون خيال ۽ خواب ۾ به نه رکي ويٺين.